صباح الخير على كل أصدقائي ومحبيني واللي أحبكم جدا، تحياتي لكم. أنا همسة ماجد، أحب أأكد هذه صفحتي، هذا ال page مالتي همسة ماجد بدون الإعلامية، هذا ال page الوحيد إلي همسة ماجد، تابعوني عليه. طبعا أنا دائما أتواصل وياكم بي، وأيضا مصطفى صديقي وأخوي الصغير أيضا هو ال admin اللي يدير ال page وياي، لأن تعرفون انشغالات الحياة. أتمنى لكم كل التوفيق يا ربي، الله يحميكم إن شاء الله، وإن شاء الله يا ربي يسلم العراق والعراقيين. أنا حاليا بيروت، جيت شوية بعد الضغط والتعب ويا عائلتي حتى أرتاح شوية. أدعي يا رب لكل العراق من شمال الجنوب أنه الله يحفظكم والله يحميكم إن شاء الله، ويا رب يسدد خطى أبطال جيشنا الباسل وأبطال الحشد الشعبي، وإن شاء الله يحفظ كل غيور وكل شريف بهذا البلد. أحبكم كلش أحبكم، شكرا لتواصلكم، وإن شاء الله عجبكم فيديو الفنان صلاح حسن وشفتوني بيه ممثلة، لأن أنا ممثلة سينمائية، ومثل ما تعرفون أنا طالبة بمعهد فنون جميلة مرحلة خامسة إن شاء الله هاي السنة الأخيرة، أدرس تمثيل. هواي ناس كان دائما يقولوا لي ايش جابك على التمثيل، شو يوميا نشوفك بمكان. حلو الانسان يكون طموح، وحلو الانسان يكون فنان شامل يتعدد المواهب. ان شاء الله اكون على حسن ظنكم، انتم اهلي وناسي وعلى راسي، ويا ربي الخير لكم يا رب من كل مكان. من بيروت الحبيبة وجمال بيروت الحبيبة اهدي لكم كل الحب والتحايا، وشكرا لتواصلكم. وتقولوا لي هاي وين ما نشوف هاي بيروت الحلوة، احنا قاعدين بمطعم اني واهلي والغالية صديقتي هيانها سيل البياتي هذه رفيقة دربي. عليكم السلام والرحمة. دا أقرأ، أول مرة أفتح فيسبوك live، ساعدني مصطفى لأنه ما أعرف. شكرا، تحياتي لكم، فدوى لقلبكم أنتو. لا تنسون تسوون بلاغات على كل page تقرون بي. عندي همسة الخزرجي، هذا خاص بس الأهلي، اعذروني ما أقدر أضيف بي أحد، هو أصلا هو ال followers مفول، هذا بس الأهلي وناسي يعني، زوجي ما يقبل. تحياتي لكم، أول مرة أكون وياكم live. شكرا خلوقة صاحبة ابتسامة العفوية، كان شكرا لك روكان، أوقات سعيدة. شكرا فيصل. مصطفى شكرا، شكرا لأنه معجب، شكرا لأنه تتواصلون وياي، كلش أحبكم، الله يشهد. أتمنى لكم كل الخير يا ربي، الله يحمي بغداد. والله تأثرنا بالانفجار اللي صار حقيقة، والله يرحم كل شهداء اللي راحوا. يعني صراحة ما أريد أعيد وأسقل بهذا الموضوع لأنه تعبنا. يا ربي الله يآجرنا إن شاء الله على هذه المصائب، وإن شاء الله الله يقول في كتابه العزيز يعني بالقرآن الكريم أنه أيام معدودات، مثل ما الله سبى أهل بيته سبانه، فالحمد لله إن شاء الله أيام مثل ما الله دا يقول بالقرآن، إن شاء الله أيام ونخلص منها إن شاء الله. هنيال الزوجي. اسمع يا زوجي اسمع. نوركم، شكرا نورك مصطفى. طبعا ما دا لحق على تعليقاتكم كلها، سامحوني يا رب ما تزعلون من عندي، وان شاء الله اكون على حسن ظنكم. اي نقد بناء اني اتقبله، اي شيء يزعلكم من عندي كتبوا لي على ال page، اتواصل وياكم دائما. شكرا حسن، شكرا لك. اكيد بيروت حلوه، الله يعمرها باهلها وناسها. يقولوا لي على اساس منفصله، هي انفصلت عادي، سنة الحياة، وتزوجت مرة ثانية، بعدني عروسة. شكرا، انتو الاخلاق والله، والله انتو اهل الاخلاق والطيب والله. طبعا تحية حتى للي دائما ينتقدوني ودائما هذا السب والشتم، طبعا هاي الظاهرة اللي نتمنى انه نخلص من عندها. يعني ممكن انه تنتقدوني بس بدون سب وبدون شتم. شكرا، تحياتي لكل العرب اللي يتابعونا من مصر ومن باقي الدول. تحياتنا لمصر ام الدنيا واهلها الطيبين. شكرا لكم اصدقائي. فرحانه كلش انه اني هسه بالفيسبوك، هذه الخاصيه الجميله، ال live. اهلي بالسيديه يقولوا لي كنتي بالسيديه. صحيح، اهلي بالسيديه، انا بيتي بغير مكان. تحياتي لكل اهلي بالسيديه، منطقتي احبها. الله يبارك بيكم يا رب. شكرا نور صديقتي، شكرا. يقولوا لي تخلين مكياج شويه، نلبخ شويه. اكو مره بلا مكياج تقبل تطلع بلا مكياج شويه، نلبخ منا منا. شكرا، انتم وجهكم البيت تفاؤل يا قلبي انتم. شنو اكثر اكله تحبيها؟ الصراحه اني جغامه، احب الاكل، اموت على كل الاكل احبه، ما عندي شيء ما احبه معين، كل شيء من الفلافل وانتم صاعدين. ها، وين طباخه ماهره ترى، يعني اطبخ طيب، بس قليل اطبخ لين تعرفون مشغوله. لا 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 مصطفى، لا تتعارك ويا مرتك من وراي، بعدين يكرهوني الصبايا الحلوين. شكرا، اتمنى انه تدعوا لي بالخير مثل ما اني ادعي لكم واحبكم. ومبينه الورد، شكرا لكم. الله يحفظها البنونه، بنونه ببغداد مشتاقة لها. Miss you mommy. الله يعافيكم يا.